السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قالوا يا موسى إن فيها قوما جبارين وإنا لن ندخلها حتى يخرجوا منها فإن يخرجوا منها فإنا داخلون. قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. قال رب إني لا أملك إلا نفسي وأخي فافرق بيننا وبين القوم الفاسقين. قال فإنها محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و براہندگاں، شہبانکیں مات و گہار و مئے چک و اولاداں۔ بنی اسرائیل ءِ ہما جاہ و مقام ءِ گپ بوت کہ آیانا اللہ رب العزت ءَ حکم داتت کہ بروت و اے شہر ءَ کہ اللہ ءَ پہ شما لکھتہ، شمیگی، اللہ ءَ شمئے مدد و نصرت ءِ شمارا مستاگی داتہ، فتح ءِ بشارتی داتہ۔ گڑا اشاں شت و یک جائزہ ای گپت شہر ءِ کہ بگنداں باریں چون ایں، چے ہا، چے نیں۔ اودا کہ شتن، تمامینانی دل پپانی گورا شت۔ گوشتش کہ یا موسیٰ إن فيها قوما جبارين، بھئی اے شہر وا یک انچیں زوراور تکڑائیں قومی ءِ دستا ایں کہ اشاں مئے سودا ءِ کارے نہیں گوں اشاں جنگ و دعوا۔ وإنا لن ندخلها، اے شہرا تا وقتی کہ اے مردم نشتگاں، لن ندخلها، ما اے شہر ءِ تہا نہ گوزیں۔ ہاں، یک شرطے ءَ گوزیں کہ حتى يخرجوا منها، اے درایاں، گڑا ما شہر ءِ تہا گوزیں۔ فإن يخرجوا منها فإنا داخلون۔ ہمیشانی تہا کہ شتت و شہرش چارتت و مردمش دیستتنت و پدا آتت سیدنا موسیٰ علیہ السلام ءِ خدمت ءَ وتی حال و بودا بیان کنگا اتاں، ہمیشانا چہ ہمیشانی ہمراہانی تہا دو مردما دگہ جواب دا۔ قال رجلان من الذين يخافون، دو مردم چہ ہمے رمب ءِ تہا ہستت کہ آیانا چہ اللہ رب العزت ءِ ناراضگی ءَ و چہ اللہ ءِ رسول ءِ نافرمانی ءَ ترست۔ أنعم الله عليهما، اللہ رب العزت ءَ آیانی سرا ایمان ءِ نعمت شات فرمائینتت۔ ہما دوئیں ایدگہ قوم ءِ مردمانا گوشگا اتاں، ادخلوا عليهم الباب، شما اے قوم ءِ خلاف ءَ تا دروازگ ءَ و بروے، دروازگ ءِ تہا و پترے، خانہ خرابہ۔ تنا اندازہ کہ فإن دخلتموه فإنكم غالبون، ہمیں کہ شما دروازگ ءِ تہا بگوزے بس، ہمیں کہ دیر، فإذا دخلتموه، دروازگ ءَ کہ شما گوستید، گوں ہمیں گوزگ ءِ شرطا شما غالب۔ اللہ شمارا گیش۔ آیانا سرپد کنائینگ جہد کو اے دوئیں اللہ والایاں۔ علی اللہ فتوکلوا۔ خانہ خرابہ۔ چی کنگا شما؟ اے اللہ پیغمبر گونے، اللہ مدد گونے، اے ہر قدم تہا شما چی چی گندگے، اللہ ذات سر توکل کنے۔ اللہ سر بھروسہ پہ اعتماد پہ کن۔ اگر پہ دل ایماندار و اللہ سرا اعتماد و بغیر شمارا دیگہ راہ نہیں۔ ہما اللہ کہ چنکدر نیکیں اللہ گنج گواران بوتگن شمئے سرا و تا ادا آہتگے، اللہ پیغمبر زبانی کہ اللہ شمارا ای قول دیگا ایں، ای گاما ہم چست بکن۔ قالوا یا موسی، مارا بازیں حبر واکنہ کہ او موسی، گوشتش او موسی، انا لن ندخلها ابدا، ما ہچبر ای شہر تہا نگوزیں۔ ما داموا فیہا، یعنی تاکہ اے مردم اے شہر تہا آیاں، لن ندخلها ابدا، ما ہچبر اے شہر تہا نہ پتریں۔ وقتی کہ اے گپیں حجتی کہ جنگی کنگی ایں، دعوائی کنگی ایں، فلان، گڑا اذهب انت وربك فقاتلا، برو تو وتی ربا ہمراہ بو، برویت جنگ بکنت گو ہمے قوما۔ انا ہاہنا قاعدون، ما ہمے جاگہ کہ تو مارا گندے، ہمے جاہ جندا ما نشتگیں، بروے تو تئی رب۔ شہر پچ گرے چہ اے زوراوریں قوما، گڑا ما کائیں۔ انا ہاہنا قاعدون۔ اللہ رسول پدرد بو، ہژم تہا کپت کہ چہ بدبختی شما۔ عرض کوت رب دربارا، رب انی لا املک الا نفسی و اخی۔ یا اللہ، من بغیر وتی جندا و وتی براتا دگہ ہچ چیزے واہند و مالک نہ ہوں۔ فافرق بیننا و بین القوم الفاسقین۔ اے اللہ، منا اے فاسقانی تہا حساب مکن، مئے درمیان فرق بکن، مارا بگیشیں، مارا جدا حساب کن۔ بیننا، ما دوئیں براتانی، و قوم الفاسق۔ وقتی کہ آ مئے رمب کاروان نہ، ما ہم آئینی کاروان نہ ایں، مئے درمیان فاصلہ پیدا کن۔ قال فإنها محرمة عليهم۔ اللہ رب العزت فرمان کو، وقتی کہ ای گپے، گڑا ای شہر پرشان حرام ہے۔ 40 سنة، تا 40 سال پرشان حرام ہے ای شہر تہا روگ و شہر تہا پترگ و آئی واہند بوگ۔ و اے 40 سال تہا یتیہون فی الارض، اے زمین سرا، ہمے زمین سرا سرگردان بنت و گردان بنت، سرگردان و گردان۔ اے نہ زاناں کہ کجا ات، راہ کجام گوریں، چون بریں، آنچو گو برو، آنگو برو، آ تا 40 سال۔ و تو کہ اللہ فرمان کہ موسیٰ علیہ السلام را، نو تو کہ اللہ رسول، فلا تأس علی القوم الفاسقین۔ اور تو ہم اے قوم سرا دگہ افسوس و ارمانی وت تکلیف مدے۔ چے کہ کرتگش، وتی ہما کرتگین حساب و کتابش روتا۔ ہما نتیجہ آئینی دستا کپتا۔ گڑا نتیجہ ہمے در ات کہ اے 40 سال ہمدا سرگردان بوتن و مفسرانی تہا بازیں واجہانی ہمے ہم تحقیق دیما اتک کہ چہ اے مردمان کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمراہ اتن، یکے ہم پدا تنا وقتا زندہ نبو کہ بیت المقدس تہا بگوزی۔ نوکیں مردم اتن۔ سیدنا موسیٰ علیہ السلام و تو حضرت ہارون علیہ السلام، آنی ہم اللہ رب العزت عمر فرصت ہمدا توام کرت و ہمے دورانی اللہ وتی رحمتانی مہمان کرت۔ و سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام شاگردانی تہا ہما دوئیں کساں کہ آیانا ترغیب دا کہ بابا اللہ سرا توکل کنے، ہچ بلاہ شما۔ یوشع بن نون حضرت موسی علیہ السلام ءَ رند اللہ رسول بو۔ آئی دست چیرا اللہ اے قوما را برت و اے ملک و شہر و اے ڈن و ڈگار اللہ پچ گپتن چہ آ زوراوریں قومان و ہمے بنی اسرائیل رندی مردمانی دستا دات۔ تو حقیقت اگر اے بچارے، صحابہ کرام اگر گندے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دردانگین و دیدگین ہمراہاں کہ گندے، ندارہ دگرے۔ حدیبیہ موقع رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشورہ طلب کرتن کہ اے اہل مکہ مارا عمرہ نیلگایت۔ ما گنشاں قول و قرار کو، مذاکرات کو، قاصدین دیم the کہ بیایت خبرے کنیں، یک راہ حل درگیجیں، یک ہنچیں راہ درگیجیں کہ نہ شمئے کارے خراب ببیت و نہ مئے۔ و قاصد دگہ کسے نہ ات، بید سیدنا عثمان ابن عفان رضی اللہ عنہ۔ سیدنا عثمان اودا کہ شت، آ ڈہور بو کہ مشرکاں حضرت عثمان رضی اللہ عنہ شہید کرت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اے و ناجائزیں خبرے، گڑا وقتی کہ اے گپیں بسم اللہ جنگ کنیں۔ چے گوشت شما؟ گڑا چہ اللہ شیریں یکے پاد اتک و اللہ رسول خدمت پہ ادب عرض کو کہ یا رسول اللہ، ما بنی اسرائیلی نہ ایں کہ اللہ پیغمبر آیانا منت کن کہ اللہ راہ درائے، تو آ گوشن کہ نہ، ما نشتگیں، برو تو تئی خدا، ما چایان نہ ایں۔ ما تئی راستہ، تئی چپا، تئی دیما، تئی پشتا، ہر جگہ تو گون ئے۔ تو مارا ہر کجا کہ بہ ہمودا مارا وتی چپ و چاگرد گندے۔ و انچو بوت ہم اے دگہ جاگہ۔ اے ہم مردم ات۔ اے ہم انسان ات۔ کجا، کجا؟ مرچی ہمے صحابہ کرام راہ، اے امت راہ۔ مرچی ہم اللہ ءِ انچیں بندہ ہست کہ وقتی اے نوبت کیت گڑا نہ گوشن کہ اذهب انت وربك فقاتلا۔ وصلى الله على نبينا.